اوكي كيف اخش عليك يا بيري يا فلة؟ افتح لي الباب الان. طب كيف اخش؟ اه ديفيت ذا بيردز. اه هلا والله. اوكي اتوقع راحوا. لا لا ما راحوا. اوكي هلا والله. تعالوا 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 يلا يا حبايبي. تعالوا تعالوا بس يا شيخ. اه لسه باقي ما موتناهم. اوكي طيب فين البيرتس؟ او شكرا على الفلارجن. شكرا على لامو. هلا والله هلا والله هلا والله. اوكي هلا والله. اوكي انا اقول لكم شيء، طلع طلع الفلارجن بس. اوكي اهلا اهلا. بس موتوا يا شيخ. ها ماما ماتوا. اما ما ماتوا يا اخوي وخر بس عني. بس خلاص وخروا يلا انهم بثرين. اوكي فرقناهم. ايوه بس رجع الظلام. اوكي عطى. طيب ما في اي فائدة. هلا والله. تعال انت وياه. اه بطارية بطارية. اه ما انتبهت. يا عشق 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 الشيء اللي معانا هذا. آه سريع. هلا والله. هلا موتوا بس يا حبيبي. خلاص من جدك بنطلق على كل واحد مثلا. شه اوكي. هلا والله. اح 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 اح. والله يوم كثيرين. اح اح والله استفلوا. والله مرة استفلوا. بس اللي ابن امه يقرب. بس عطى. اوكي واو راحوا والله اختفوا. اوكي I sent Barry to the town to ask around about a man fitting the kidnapper's description. He'd go through the archives of the local paper. Perhaps he could learn something. Anything about the island and the cabin that had disappeared. The man wanted a manuscript. I had to try to write him one to get Alice back. For me, the supernatural had always been nothing but a metaphor for the human psyche, a tool to use in writing fiction. Now, it was happening for real, and I couldn't put a single word on paper. Barry Wheeler speaking. This is Rose. Rose? I found Mr. Wake's pages. Oh, you sweet, brilliant girl. Could you and Mr. Wake come get them? I live in the trailer park outside the town. We'll be there in less than an hour. I know. See you soon. Have a great day. Hope you come back soon. Welcome, Welcome to the Old Deer Diner. Good girl. أهلاً حبيبي. ايه هذه استولت عليها الشايب هذه ومن وراها بلا ما تدري وش تبي. اوكي قال انه ايش هذه روز اتصلت ببيري قالت له خلاص تعال عندنا الاوراق المطلوبه حقت روايه ألان ويك. لكن فجاه كذا قالوا لهم انها متحكمه فيها. يب هم الاكشن. وهذه ايبسود 2 خلصت او الحلقه الثانيه. مو الحلقه الثانيه صدقيا، لكن الحلقه الثانيه من اللعبه. فيب previously on Alan Wake Alice has been سابقا على Alan Wake. I can't tell anyone except my agent Barry. Damn it, Barry, they'll kill her. You're my best friend, and I'm worried that you're not right in the head. The ransom is a manuscript I supposedly wrote that's coming true before my eyes. It happened just the way it was on that page. So,
dark. I have found only a few scattered pages. I want the entire manuscript. The deadline is in 2 days. I found Mr. Wake's pages. Good girl. Ransom. الغضب. حلقة الثالثة. How the hell did she get her hands on the manuscript anyway? I don't know. She's resourceful. I told you you were too hard on her. Listen, I found out all sorts of interesting stuff while I was digging around. Yeah. Mr. Wake, it's Sheriff Breaker. We have an FBI agent here, Agent Nightingale. FBI? He's anxious to see you. You'd better come to the station. Okay, I'll be right over, Sheriff. Let's make this quick, huh? Okay. جانا واحد من الاف بي اي ف هذا روز شور اوكي نايس جيرل هو وونتس تو نو ام ايلن ويك ذا رايدر ها اي هارد اون ذا رايدر يو ور فيزيت ويل ايل شو يو هير تريل ما يحتاج وانا اخوك شفنا التريلر في الفيديو اللي تو او الغرفه يا اخوي انت لازم تكون تعرج كذا بعد الزبدة انه في واحد من الاف بي اي قاعد في مركز في المكتب حق الشرف ويبي يشوفنا ف يا اوكي يا اخوي والله بطقك يلا سريع اوكي Indians thought the lake was a doorway to the underworld. I'm the god-fearing type myself. I don't hold with that sort of thing. Yeah, okay. Anyway, there was an island there owned by a guy called Thomas Zane. أيوة. Some of the articles I found about him make him out to be a famous writer, but I ran a bunch of searches, couldn't find a single thing he wrote. Zane was heavily into diving, so much so that the place came to be called Diver's Isle. But the volcano under the lake erupted in 1970, and Zane went down with the island. يا حبيبي، أنت تستهبل. لا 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 تستهبل. يقول في رايتر اسمه كان بن زين ما أدري. أما أزبد إنه لقبه زين. قال انه قعد في الجزيره اللي احنا قعدنا فيها عام 1970 قال انه مره كاتب مشهور وما ادري ايش وكذا فقال انه على 1970 ثار البركان اللي تحت البحيره والجزيره بكلها طاحت حقت البيت هذا اللي كان عليها في بدايه اللعبه فيب اوكي واو والله ام الرعب يا شيخ اوكي I asked around, and she's that crazy bag lady you met. أيوة. What? The lamp lady? She can be a little loopy, but she's not homeless. Yeah. Anyway, she knew both Jagger and Zane before they both died, and she had some kind of a breakdown. أيوة. يقول إنه الشابة هذه اللي اسمها لام بليدي كانت تعرف الكاتب هذا زين قبل لا يموت. فا يا حبيبي. هنشوف ايش التريلر حقه ماذا تك تك افتح الباب اهلا ويلكم تو او دير مستر ويك والله الظلام قاعد يتحكم فيها ام سو جلاد يور هير روز يو هاف ماي مانوسكريبت او يس بليز كم ان واو موسوسة بدت Hey, this is really good. Rose. Yes. My manuscript. I really need it. I understand. I know what you need. A muse to inspire you. Oh, for Barry. She doesn't have anything. Yeah. Hey, Al. Al, what's... Oh. Ay, whoa. Barry! What? Habibi. كان في منوم في الشاي. أو في القهوة. أحلى يا حركة الأفلام أنت يا الكاسة اللي تطيح. It's coming for you. Hiding in my barber's skin. I'm too weak to stop it. You must turn the lights on. I promised I'd come visit you and your lovely wife. You must finish what you started. I insist. Alone. You must turn the lights on. Turn the light on. Huh? Back to work, boy. Allah.
يا حبيبي يمكن لازم تشغل التليفون التليفون اللمبة I can't tell reality from dream anymore. But it seems I have an imaginary editor to help me. Okay. She's an old woman in a funeral dress. I call her Barbara Jagger. She's very strict. I'm writing faster and faster. My manuscript is being heavily revised. The edits are getting very aggressive, and each day there's less of me and more of her. I hate it, but I know she's right. يا حبيبي يقول انه هذه الشيبه اللي تو هي كانت قاعده تتحكم في في القصه اوكي هذا صوت موسوسه طيب يا اخوي قم يا مستر بيري something had used her to get to me and left its mark My gun and flashlight were gone. Maybe. I'd have to find into the car as quickly as possible. وحنا في الليل. مسدس حقي والكشاف حقي راح. الله يستر. بلا شغل الراديو خلينا نشوف خوينا الشايب هذا باقي يبربر في الراديو. يا الله. يقول لك هذه نفسها قالها قبل كذا مرة ثانية يقول انه الاجواء جدا رائعة وما ادري ايش. عمي موسوس ذا الشايب اللي طلع كسبت انه يقول انه الشايبة هذه او اللابس اسود قاعد تعدل في القصة حقته فايا هلون God knows what you've done to that poor girl This is Agent Nightingale, FBI Whoa. Get him up Hemingway You're under arrest You move a muscle I'll unload right in your goddamn face Stay right where you are Blaine أهلاً هلا والله طبوا علينا الـ FBI وحاقدين اوكي يا حبيبي I hated to leave Barry behind, okay. but there was no way I'd miss my appointment with the kidnapper. Whoa, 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 whoa! Is it they being نفقع من الشرطة? Okay, ما عندنا مسدس ولا عندنا كشاف. ودلعنا علينا الشرطة أو ورانا الشرطة. ورانا البني آدم هذا الظلام. يا أخوي اجري بس. لا لا لا. ولا والله. وراهم طفوا السيفتي حقهم تو هذه طف السفاتة حقتهم في واحد حبيبي افقع وخر وخر يا اخوي اجري وش البطء ذا وش دايم بعد وشو وشو ذا طبوا علي يا حبيبي اوكي واو والله فقعنا منهم على اخر لحظة يا اخوي من وين الاتجاه اوكي من وين الفقعة من هنا اي كفو افقع يا اخوي والله ورانا جيش كامل FBI يقول لك طيب ودك تجري ايوه كذا شيء جميل اوه في مانوسكريبت طايح على الارض شيء جميل اوكي يقول اني فقدت يا جماعة الخير ما اتفقنا كذا ترى الظلام بدا يجي مرة ما اتفقنا مرة هذه لا عندي لا كشاف ولا مسدس على الاقل المرة اللي راحت من راح علي كشاف او راح علي مسدس كان معي كشاف هلا والله حبيبي هذه سيارة شرطة متأكدين يا جماعة الخير هذه سيارة شرطة ش والله هي راحت بعد فيها اوكي دروب هازارد انتبه انك تطيح طيب ابشر ما طلبت شيء اوه باقي موجودين هناك والله يطلقون بعد والله بايعين امه هذول بس ما ادري ليش يطلقون علي اصلا او وراهم حاقدين علي سويت لهم انا او شكلي عشان ام عاد شكلهم بيحسبون انا اللي قتلت راستي يا حبيبي
يحسبون انه رستي حق المحطة هذا يحسبون انا اللي قتلته. الله يستر. ايوه طفت اللمبة. ايوه هجموهم ام الفلة. هلا بسيارة الشرطة. ايش سيارة الشرطة اللي ابو كلب هذه؟ معليش وش ذي كابرس ابو كلب يا اخوي؟ خذوا لكم فورد شيء. هذا اف بي اي بعد ما يطيه. اوكي نروح عند الشيء ذا. والله يطيح عظيمة من هنا. اوكي ايوه اتفكعنا من السيارة بس ما فقعنا من الهليكوبتر. فين الهليكوبتر؟ اهلان هلا بالعيال. والله طلع لك من تحت الارض كذا سبحان الله رصبا. اوكي نروح فين؟ اوه هلا بالعيال هلا بالعيال. طبوا علينا الوحوش الظلامية فالله يستر. او في شيء فوق في هذا نفر كبير فوق. اوه طبوا عليهم بعد ال حتى الهليكوبتر طيحوها. والله كفو وحوش الظلام هذه رهيبة يا اخي. يا اخي تفك ازمة. اهلا وشو ذا؟ هلا والله. اوكي توجل زوم. اوكي واو يطاح طيحة مش طبيعية. شه اوكي اسحب عليه لو سمحت. اكزت نشوف ايش عندنا في الغرفة ذي. اوه راديو ذا ولا ايش؟ اوه ها هذول حقين الشرطة. الراديو حق الشرطة. هنشوف ايش فيه هنا. يوز اوكي اوكي هذا محطة الراديو او محطة الراديو. خل نروح له ايام المكان. اسكيب ذا بوليس. احنا باقي نبي نشرد من الشرطة. جدك خلاص يا شباب الشرطة انفجر اصلا كان في شرطة. نبي نروح له من وين؟ I imagine that the broadcast tower in the distance was part of the local radio station. Oh. Main seemed like a decent guy. Perhaps he could give me directions to the coal mine. يقول انه حسبنا ان برج الارسال هذا جزء من محطة الراديو. وقال انه مين او اللي هو حق الراديو هذا اللي يقعد يبربر في الراديو. The darkness that was after me was trying to stop me. I wouldn't get through without a light. ايوه كان لازم يبينا كشاف. عشان نمر. فقال انه مين هذا انسان كويس ممكن يعزز لنا. There was no power to the searchlight. ما كان في كهرباء هنا. طيب ايش نسوي؟ ما في جنريتر هنا. طيب يا اخوي الناحية الثانية لازم يعني. اوكي يلا شغل الجنريتر. اوكي اي اي ايوه مزبوط اشتغل. والله الجنريتر هذا تحسه بينفجر كذا وقاعد يشتغل. تحسه كذا بتفكك يا رجل من قوة ما هو قديم. اوكي ادينا الكوفي هذا. والله يا رجل مكثر قهوة ذا اسمه الويك. اوكي يوز. ايوه خرب الجنريتر. طيب كيف؟ يقول لازم نصلحه. اوه قلت لكم تحسه بينفجر. شوته يا حبيبي. اوكي شغل الجنريتر مرة ثانية. اوكي تخيل كذا تشوف جنريتر يشتغل سبحان الله. اوه والله قاعد يسرب السلك حقه. سري يا اخوي قبل لا ينفجر علينا الشيء ذا بعد. احنا نبي نروح شوي للبوابة. اوكي لا تقولي طفى طفى. لا والله اشتغل خلاص خلاص ما عاد نحتاجه. يلا انحرق الجنريتر بحريقه ما عاد بيك خلاص. اوكي خل نروح للراديو ستيشن او محطة الراديو. ريتش ذا راديو ستيشن. ننزل من هنا؟ لا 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 اي ما له داعي. ننقص من الهيلث بعدين يطبوا عليه ناس مش كويسين مره ما له داعي. اوكي اهلا حبيبي حبيب قلبي. هلا والله وشو ذا؟ تو سمع صوت الكليكر يا رجل. اوه شكرا لقينا فلاش لايت.
بصراحة اني زعلان اكثر من مبسوط لقينا فلاشات يصير اتعرض للهجوم. يا اخوي انفجر. ايوه شكرا انفجر. سباق ظلام اتوقع. لا لا خلاص اوكي. والله والله يا تو الظلام بعد موسوس. شيء جميل فلاش بانك او اللي هي القنبلة اللي تشوش عليك هذه ما ادري كيف شكلها. ما ادري ايش معناها اصلا بالعربي. فلاش بانك الزبدة. ايوه هلا والله. فلاش بانك لو سمحت. ثرو فلاش بانك. فلاش بانك ان كومينج. واو. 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 لانها قوية الفلاش بانك هذه. الان. هلا بالعيال هلا بالعيال. قربوا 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 يا بوي. موت اس. اوكي اوكي تعال تعال عندنا خلينا نشوف ايش في هنا. في لمبه يا رب انه عنده مسدس. شكرا على اللمبه. هو عندهم فلاش بانجات كثيره ما ادري يعني ذي الحين صار فلاش بانج محطوط على الطاوله ايش دخل يعني. اول اوكي واقعيه فلاش بانج على ال فالشنطة حق سيارة الشرطة لكن ذي الحين فلاش بانك على الطاولة ايش دخل؟ من المجنون اصلا بيحط فلاش بانك على الطاولة. اوكي نشوف ايش السالفة. هلا هلا والله هلا والله هلا والله والله ياهم كثيرين. فلاش بانك عطى في الكبير حقهم باقي موجود. بس اوكي خلنا نفقع. والله الكبير حقهم بغى يشيني تو بالغلط. اوكي ايوه كني اسمع صوت احسهم بيرسبنون وراي ذي الحين. الان قلت لكم مت يا شيخ. خذوا فلاش بانك فجر. بس في بني ادم هناك. تعال تعال يا كبير كبيركم. بس مت رب انك مت. اي والله مت كني شفت واحد يتحرك. يا اخي يا شينا اللعبة ذي اذا كذا واحد طب من وراك كأنك تنخرش خرشة مو طبيعية. لا بعد احنا قاعدين نمشي سنة هنا ما وصلنا للراديو ستيشن هذه ومحطة الراديو. اوه هلا والله دورية اتوقع فيها مسدس. هلا والله هذول شرطة متحولين. بس فجر يا شيخ. اوه عندهم فلاش بانك شكرا. والله شنطتكم بعد خربانة مرة. السيارات خربانة في ذي اللعبة او سيارات الشرطه بالذات يعني سيارات عاديه يعني تو انتم شفتوا لما سوقنا الجيب هذا والونيت كان مره كويس لكن بالهذا سيارات الشرطه مره مخيسه. بس فجر شيخ انقلع خذ لك فجر. بس والله رهيب يا اخي بس انا ما ادري يعني ايش الواقعيه انه الفلاش بانك يقتل يعني هو اوكي يخلصهم من الظلام حقهم بعدين المفروض مو يقتلهم يعني المفروض هذا اللي يصير يعني. اهلا هلا بالكبير. اوكي خذ لك بس مت. ها اوكي وين نبي نروح؟ نبي نروح من هنا. واو اخيرا مكان فيه نور يا اخي. اوكي اصبر اصبر في حق قهوة ناخذ حق القهوة هذا. ايوه شكرا. في شيء هنا؟ لا والله ما في شيء. هنشوف خوينا مين هذا هذا الثرثار هذاك قاعد جوا حق الراديو. اوكي مستر مين ترى دخلنا. اوكي يا اخوي مفروض انه يسمعنا يعني يفتح لنا الباب كذا. ما ادري يعني تبي نكسر عليه الباب مثلا. I had no idea how to get to the coal mine. Maine would know. And I had a feeling I wouldn't get a chance to ask anyone else. شكرا. I'm so glad you could find the time to do this, Mr. Wake. ايوه. Nowhere to run now, Dan Brown. You back away from me. Don't hurt.
Whoa. Everyone calm down. Put the gun down. We're all friends here, right? Cool your jets, Nightingale. We got him. What the hell's the matter with you? There's a civilian in there. والله دحدر والله دحدر يعني من اللي تعبنا عشان نروح له ما قدرنا نروح له فيا